بسم الله الرحمن الرحيم، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وصحبه ومن والاه إلى يوم الدين. بادئا بدء ورحب بقناة بور تي في على هذه الالتفاتة طيبة، مزيدا من العمل، مزيدا من الرقي والازدهار. نحن في منطقة سيدي خالد، مدينة كرم، مدينة الجود. لا يسعني إلا أن أقول لكم في هذه المناسبة: لكم مني سلام من فؤادي كماء المزن يسقي كل وادي، سلام فاح في الآفاق مسكا يطيبكم بأشواق الفؤاد، سلام لو رآه الناس يزهو لمد نحوه كل الأيادي، ولكني أخص به أناسا أنتم كأقمار بين العباد. رانا في مدينة سيدي خالد، معشوقتي ومحبوبتي المفضلة، ورانا في مسجد خالد بن سنان. من دار أمة ما فيهاش فراش مخمل. مقابلين مقبرة ذواودة اللي مدفونة فيها المرحومة حيزية وابن عمها سعيد والوالد تاعها والوالدة، اللي قال فيها الشاعر بن قيطون ابن سيدي خالد: عزوني يا ملاح في رايس البنات، سكنت تحت الحود ناري مقدية، قلبي سافر مع الضامر حيزية، حسراه على قبيل. عزوني يا ملاح في راية البنات، يا محل النخيل تعجب في الصحراء، دلواحة بتمورها من بعد تبان، شاعت دقلة نور ودات الشهرة، وفازت على تمور جميع البلدان. قالوا محلاها دقلة بالسكرة، مشهورة بنخيلها عروس الزيبان، وما ننساش طولقة هذا المرة، وفيها كل أنواع من تمر المزيان. هلها كسابين جنتهم خضرة، وقصدوهم تجار من كل مكان، يجوها شرايين باتوا في الصفراء، وقصد دقلة نور يشرب بالميزان. خف الجلالة بلاد السجرة، حوم مع نخيلها تنظر وش كان، يعجبك خروفها عنه فخرة، وما يسعاش مثيله عند العربان. شفنا من دلال كي ضي الخيال، راح تشدني الغزال بتزهد عليا، إذا تمشي قبال تسلم العقال، واختي باين محل راشد أمية، شاف العسكر معاه والسر السرورة طلبت. مباشرة برنامج الهدار مشاهدينا الأفاضل راه معاكم من السوق الأسبوعي تاع دائرة سيدي خالد. من دائرة سيدي خالد هذا الولي الصالح، كما راك تشوفوا سوق أسبوعي مع الأولاد مع اللجان مع كلش. راح ندخلوا لداخل ونعاودوا نتلاقاو. بطاطا طوماطيش، بطاطا طوماطيش، ادي اللي ما تديش، اخا نندب اجري وليد. السلام عليكم. السلام ورحمة الله. ça va خويا، لاباس؟ لاباس ربي يحفظك. الله يحفظك. هذاك السوق تاعكم مالا؟ لا لا هذا هو السوق. لا لا هذا هو السوق. الله يبارك، ça fait plaisir. شحال بطاطا؟ بطاطا 40 في كيلو. كيويو. علاه؟ بنان البطاطا. ولا خويا وين تجيبوها من الشجر؟ 40,000. شحال الزروديه؟ 35,000. علاه اخويا، علاه اخويا، انا ناصو. تدي ما تديش؟ ما اعطيني 4 كيلو بطاطا و6 كيلو زروديه، والقرع شحال؟ 50,000. شحال؟ 50. علاه اخويا سكران ولا؟ ولا قرعه، هاي قرعه، انت قرعه. هذا كليل الجبل، هذا يقولوا الفيجل. فيجل. نعم. ولا الشيح. هذا يقولوا القطران. مليح، السعر مليح، طيبة. هذا العرعار راسي. هذا يقولوا التقبت مليح للبقى، اللي يلبق يشرب ربي ان شاء الله الشرب. وش راك تقول يعني في المشاكل كش ما عندكم انتم خضاره مشاكل كش ما؟ ان شاء الله ان شاء الله ان شاء الله باذن الله تعالى ما عندناش مشاكل، خلاص خلاص خلاص، كلش متوفر والخير كله متوفر والحمد لله لك ربي. البطاطا رخيصة، الطماطيش رخيصة، الزرونديه رخيصة، كلش رخيص. يا اصحاب الجنوب مداري كونطرة تبالي مع عمك حداد والله الحمد لله نايضين خدامين والحمد لله ما تلحقناش مشاكل وما تقيسنا ان شاء الله حتى حاجة. مرحبا بكم في سيدي خالد. انت راك تسقسي فيا تقول لي واش كاين في سيدي خالد. سيدي خالد مازال ما لحقها والو، مازال من 62 مازال ما وصلنا والو، ما عندناش، مازال الاستقلال ما وصلناش، كل شيء ما كانش. البلاد هذه راه ما وصلها والو، ما عندنا حتى حاجة، ما موسنا لا معناتها حتى امتياز من عند الدولة، ما كان والو، كل شيء راه حابس في la ولاية وروح ل 48 ولاية هذيك، وما احنا ما عندنا والو، ما شفنا والو. ال maire اللي يجي كيف خوه، اللي يجي مسؤول زي خوه، وكل يورثوا في كلش موروث، معناتها ال politique تاعهم كل موروث، ما شفنا والو هنا. انت واش تعني لك المنطقة هذه؟ هذه المنطقة انا متربي فيها من الصغر، ممكن عندي 5 سنين ولا 6 سنين وانا ساكن في هذه الجهة هذه. شوية برك راك لايح 5 طيحنا شتا dégradé، شو باه نفهمك برك سكنت نديه روح. قلت لك هذه المنطقة كنا ساكنين فيها من الصغر ومتربيين فيها. أيوة. ما فيها والو كيما راك تشوف هكذا. ها واش خاصها يعني؟ خاصها كلش، كاميرا visible. كيفاش يعني كلش هذه؟ مخفية يا ابني، قصد لينا هنا وهضره. فقلت لك نهضر نقصر معناتها. لا لا قصر يعني كفاه كلش. والله صح شنو والله كيما نهضر معاك راك تهضر صح بعد، كفاه هي كلش يعني، نقول لك منك بصح. برنامج الهدار راه مازال في سيدي خالد. كما راك تشوفوا ها ماتيكو عنده عامين، شوف ذيك الاهمال، شوف ذيك المشاكل، شوف ذيك الامور، شوف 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 مشاهدينا فاضل، شوف شوف هذا عنده عامين، هذا عنده عامين يا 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 ال maire، يا الناس، يا مشاهدين. شوف شوف رانا حنعيطوا رئيس الفريق، هو راح يحكي لنا على المشاكل والهموم، هاي ندب هاي نشلد على هذه الامور. شوف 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 رئيس فريق ربما هذا الشاب ايضا من المنطقة. مرحبا بك شيخ. شوف الاهمال هذا اللي راه دايرته البلدية، شوف les barrages هذم خادمينهم حنا اللي خادمينهم بدراهمنا من عند الشعب، من عند الشعب، ايه من عند الشعب. هذه la terrasse هذه دايرهم حنا، تهميش الشباب، ما يخلوناش ثاني كي نعودوا قاعدين لهيه مع الجماعة نتفرجوا، والله يجوا يزعكونا ثاني الدولة يزعك. هذه الشباب، هذو الشباب راهم يفرقوا في همومهم، ما نجي نكذبوا عنكم، ها راهم الشباب. زيد هدر خويا تفضل. يا اخي السلام عليكم. نشكر قناة شابور تي في ونشكر برنامج الهدار تي في. واولا باش نتكلموا على اهمال هذا للسلطات، كذلك ناسين باللي كاين هنا شباب هذا راه كل جزائري، ناقصنا هياكل، ناقصه مرافق، دار شباب ما كانش. معليش نسقسيك، شكون المسؤول هنا يعني؟ المسؤول هنا normalement ال maire كاين. صح، ال maire انتم اللي خيرتوه. خيرناه مش هنايا، ما خيروش الشباب، خيراته كما نقولوا حنا كاينه خلفيات سياسية تلعب من الوراء. نشكر هذه القناة على المجيء هنا باش تهز الصورة هذه للناس المسؤولين الكبار. هاك تشوف كيما راك تشوف، بعد شوفها، شوف منها، شوف هذا كي يجي الماء يتهز كل، هاك تشوف هذا عدو عامين يا ملعب، هذا ملعب عدو عامين، شوف هذه بدراهم تاع الاولاد هاي لما تخدم، شوف هذا راه ملعب، بعد شوف بعد شوف هذا راه ملعب، هنا راها معدومة، راها منعدمة هنا الرياضة بصفة كبيرة. السلام عليكم، نشكركم على الزيارة هذه. أنا مدرب فريق كونفو شاولين ووشو لمدينة سيدي خالد. أسست نادي منذ شهرين، رانا نعانوا لحد الآن. أنا دربت في هذه الرياضة منذ كان عمري في 5 سنوات، لحد الآن ما عندناش صالة أو قاعة رياضية لينا خاصة بهذه الرياضة يعني. قال لك واحد هنا في البدوه، واحد بدوي عايش في الصحراء، عدوا الغنم وعدوا بنو وثلاثة ذراري والله، وعلى بالك عمرهم ما شافوا هكا غاشي، قال الا زوج عباد ثلاثة يجوهم هما في الخلا. قال لك الراجل الكبير هذا زوج بنو، الشيخ الكبير زوج بنو، كي زوج بنو واحد الشهر والله، كي زوج بنو قال له روح تسوق، اول خطره في حياته يتسوق في حياته، jamais شاف 10 عباد في حياته. راح للسوق par exemple، دخل لي قال ال parking، بدا يسلم على الغاشي، السلام واش راكم لاباس، واش راكم اهلا، واش راك، واش امك، واش ça va بخير. وصاتو مرته، اني ما زدتك في الحكاية، هاو وصاتو مرته قالت له كي تروح جيب لي المسواك، جيب لي المسواك وجيب لي اللبان. المهم دخل ال parking، السلام واش راكم لاباس، واش راكم تو مخاوتنا، واش راكم لاباس، واش راكم لاباس. المهم لحقت الوحدة تفرق السوق، تقلق السيد، قال لك فهنا الغاشي ما سلمش عليه. المهم روح لهذا البيت، سلام سلام، روح. قالت له مرته نحط لك الغداء والله شغل متقلق هكا. ومن بعد شوية كيما قالت له واش راه جبت لي مسواك ولا مسواك واللبان ولا، قال لها ينعل بوك وبو مالك، انا راه نص ولاد ذكري رحت بلاد وشحي. واخيرا اخاه نندب، اخاه شومي في سيدي خالد لقينا حكاية يا خال الحكاية. السلام عليكم. السلام ورحمة الله. شرا خويا الزين؟ لاباس ça va؟ والله الحمد لله. راك pas mort première، واش راك داير؟ لا ديما première. الله يبارك الله يبارك، اعطينا حكاية الله يحفظك. هيا قال لك خطره واحد السيد منا من سيدي خالد. يبعق لك خويا pas mort pas mort، لا خويا سيدي خالد. ايوا تفضل. ايوا قال لك خطره واحد السيد منا من سيدي خالد. ايوا هيا مشات والو ولاد جلال. كنتو فيها؟ ايوا ايوا. هيا مالا دخل السيد توالو معروف. هيا قاعد يتغدى، حطوا له الكسكس، احنا كيما نقولوا بربوشه. ايوا هيا قاعد ياكل، هاو ياكل هاو ياكل، جا دخل ولد من الدار صغير، قال له بابا نجيب الدجاجة، قال له مازال ولدي. زاد جاه واحد 5 دقائق وزاد جاه، قال له بابا نجيب الدجاجة، قال له مازال. السيد الضيف هذاك تغلق، قال له هيا جيب الدجاجة، جاب له الدجاجة حيه باش ياكل البربوشه اللي طاحت. قال كاين واحد السيد معسكري مشاو توال وهران، هيا في ال rond-point تاع وهران كاينه الساعة الكبيرة هذيك اللي معلقه، هيا بقى يشوف فيها. جا الوهراني قال له واش عجباتك؟ قال له واه عجبتني. قال له بحالك؟ قال له واه بحالك. بقداه؟ قال له 5 ملايين. هيا السيد فاهم معاه، خلصوا في 5 ملايين، مشى توال قال له سامحني 5 دقائق نروح نجيب السلوم ونجي. السيد مشى دا دراهم ومشى. هيا السيد غاط روح، مشى توال معسكر، لما الشيوخ تاع معسكر كامل، والشيوخ زادوا لموا العروش تاع معسكر، هيا خيروا القافزين تاع معسكر كاع لموه، زادوا خرجوا في القافزين، القافز تاع القافزين. قالوا له انت هاي الحكاية انت اش راح دير لنا؟ عاود راح للبلاصه هذيك، زاد نفس السيد قال له عجبتك الساعة؟ قال له ايه عجبتني. قال له voilà 5 ملايين السومه تاعها. خلصوا، قالوا استنى نروح نجيب السلوم، قالوا لا لا ماكش تروح تجيب السلوم، انا نروح نجيب السلوم. السلام عليكم، ايش راكم؟ برنامج الهدار قناة بر تي في. حبيت اسقسيكم على الحليب تاع الناقة هذا واش مليح والله؟ الحليب تاع الناقة مليح، اللي عنده المعدة، السكر، l'anémie، cancer، حجر تاع الكلى، كما حجر تاع المرارة، في حد فوائد. هاي الفوائد تاعو هنا حبيتو تزيد تقراو. هذه وهذه على اساس خبره يعني والله؟ تجارب الناس داتو وبرات منه، كاين اللي برا من السكر، كاين اللي برا من ال cancer، ليه مداومه، لازم يداوم عليه، يشربوا الصباح على الخوا وما ياكلش بعد ما يشربوا. يدوا فيه الناس كامل صغار وكبار؟ يدوا فيه صغار وكبار.